روهڙي ڀرسان ڳوٺ ٻڍو چوهاڻ جي رهواسڻ مائي شانل پنهنجي مڙس ۽ معصوم ٻارڙن سان گڏ احتجاجي مظاهرو ڪندي الزام هنيو ته 2022 جي برساتن دوران اسان جو گهر ڪري پيو هو جنهن بعد سرڪار پاران جڳهه جي تعمير لاء 74 هزار رپيا قسط جاري ڪئي وئي جنهن بعد ڳوٺ جا بااثر عزيز الله عرف زلو ۽ علي در عرف درو چوهاڻ منهنجي گهر تي ڏاڍ ذريعي قبضو ڪرڻ چاهين ٿا ۽ منهنجي مڙس کي جڳهه ٺاهڻ نٿا ڏين ۽ منهنجي مڙس کي هيسائڻ لاء ڪوڙن ڪيسن ۾ ڦاسائڻ جون ڌمڪيون ڏئي رهيا آهن. مائي شانل جو وڌيڪ چوڻ هو ته اهڙي ڏاڍ ڪندڙن خلاف دبر ٿاڻي تي اطلاع ڏنو آهي پر پوليس اسان مسڪينن جو داد فرياد نه ٿي ٻڌي. هنن D I G Sukkur ۽ S S P Sukkur کان گهر ڪئي ته ان معاملي جو نوٽيس وٺي بااثرن خلاف قانوني ڪارروائي ڪري سندس گهر جي جڳهه ٺاهرائڻ ۾ قانوني مدد ڪئي وڃي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.